جبرائیل علیہ السلام آئے ہن تے انہاں کوں آکھیا نے کہ بھئی اے تہاݙا نواسہ رسول، اے تہاݙا نواسہ جیڑھا ہے نا، اے واقعہ کربلا دے وچ شہید تھیسن۔ ٹھیک ہے نا، یزید ہیکوں مقصد ہے شہید۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا علی لنڈ تے سامݨے یوٹیوب چینل تے بابا کلام دا۔ جو حال میرے پیارے دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور، حال ایویں تساں سمجھو جیویں ویور محرم الحرام دا اڄ ݙوجھا ݙیہاڑ ہے، اڄ محرم الحرام دی ݙوجھی ݙیہاڑ ہے تے ماشاءاللہ اے ٻہوں ہی افضل تے ٻہوں ہی فضیلت والا ݙیہاڑ ہے، کیونکہ ہر ہک ݙیہاڑ دی اپݨی ہک فضیلت ہے، ہر ہک ݙیہاڑ دی نا مقصد ہے، ہر کوئی مہینہ آ ویندے، کوئی ݙیہاڑ ہی آ ویندے۔ اے ماشاءاللہ اے وی مہینہ ہے الحمدللہ۔ تے ذی الحجہ دا ہی مہینہ ہا پچھوں، مقصد ہے جیڑھی عید غدیر گزر چکی ہے۔ تے ہر ہک ݙیہاڑ دے اپݨے ہک مقصد فضیلتاں ہوندین، ہر ہک احترام کرݨ ہوندے۔ تے ایں دفعہ محرم الحرام دا مہینہ شروع تھیا پیا۔ محرم الحرام دے مہینے دے وچ حضرت امام حسین علیہ السلام دی کربلا دو تیاری، ٹھیک ہے نا، تیاری ڳئی، مطلب پہنچ ڳئے ہن محرم الحرام دے مہینے دے وچ۔ تے ذی الحجہ دے مہینے دے وچ انہیں دی مقصد روانگی ہے، ٹھیک ہے نا۔ تے امام حسین علیہ السلام کربلا پہنچ ڳئے ہن۔ تے اے واقعہ 63 ہجری کوں کوئی پیش ہے، ٹھیک ہے نا۔ تھوڑی جی معلومات، کانٹیکٹ اساں رکھدے ہیں ایں شے نال، کیونکہ امام حسین علیہ السلام میݙے نہیں، تہاݙے نہیں، بلکہ پوری انسانیت دے ہک امام ہن، پوری انسانیت ایکوں منݨ والی ہے، ٹھیک ہے نا، امام حسین علیہ السلام۔ تے اوندے بعد ویور، اڄ میں کہ تھوڑے جیہاں دوستیں بھراویں کوں ایں عنوان کنے، ایں ٹاپک کنے آگاہ کروں چا کہ بھئی، تہاکوں آہدا پیا ہمی کہ بھئی ایں ٹاپک تے، ایں عنوان تے مقصد ہے تہاکوں آگاہ کروں چا کہ بھئی واقعہ کربلا کیوں پیش ہے، امام حسین علیہ السلام تے انہیں دے مقصد ساتھی کیوں کربلا دا مقصد رخ کیتے نے، کیوں کربلا دو ڳئے؟ ویور، اے ہک میݙا ݙساوݨ دا کم نہیں، اے ہر ہک اوں انسان کوں مقصد پتہ ہے جیڑھا اسلام دے دائرہ دے وچ مقصد ٻیٹھا ودے، ٹھیک ہے نا؟ ہر کہیں کوں پتہ ہے، ہر کہیں کوں۔ تے امام حسین علیہ السلام صرف یزیدی جیڑھا لشکر آوے نا، او وی ہک پنج وقت نماز دا حامی آ، مقصد ہے نماز پڑھدا ہا، تے ولا اوندے بعد حافظ قرآن ہن اوندے وچ۔ لیکن انہیں دے وچ جیڑھی ہک مقصد ہے چھیڑ چھاڑ والی ڳالھ ہئی، او ہئی نواسہ رسول دی۔ نواسہ رسول امام حسین علیہ السلام دا مقصد نال انہیں دا اختلاف آوے۔ تے امام حسین علیہ السلام کوں او آہدے ہن کہ بھئی میݙی بیعت کر، یزید آہدا ہا، ٹھیک ہے نا، یزید ملعون۔ تے لیکن حضرت امام حسین علیہ السلام حضور پاک صلی اللہ علیہ وسلم دے ٻہوں ہی پیارے نواسے ہن، تے انہیں بیعت کرݨ کنے منع کر ݙتے، کیونکہ اے ڳالھ کہ تہاکوں آہدا پیا ہمی کہ بھئی انہیں آکھیے امام حسین علیہ السلام کوں کہ بھئی توں ساݙی بیعت کر، لیکن امام حسین علیہ السلام نے نہیں کیتی بیعت، بلکہ انہیں کوں اپݨی طرف آوݨ دی دعوت ݙتی نے۔ مقصد دعوت تے ایہا ہی، کلمہ پڑھݨ والے او وی ہن، لیکن اختلاف انہیں دا ایہا ہا کہ بھئی اے بیعت ساݙی کرے، اساں مقصد ہے وݙے بڑے سو تھوڑے اچے تھی ویسوں۔ لیکن امام حسین علیہ السلام نے ظلم دے اتے ڈٹ کنے کھڑا رہ ونڄݨ دی ہک ساکوں ڳالھ ݙسائی ہے، ولا اوندے بعد صبر و تحمل دی ہک ݙسائی نے ڳالھ کہ بھئی جتنا وی ظلم ودھ ونڄے، جتنا وی ظلم مقصد ہے آ ونڄے تہاݙے اتے، ہک نہ ہک ݙیہاڑ تساں اوں ظلم وچوں نکل سڳدے وے، جیڑھا نا تساں ایں صبر تحمل دا مظاہرہ کر کنے تے ایں ڈٹ کنے اتھاں کھڑا رہ ونڄے۔ اے نہیں جو ظلم تہاݙے اتے تھیندا پئے، تساں اوکوں برداشت کرݨ دی بجائے تساں اوں بندے دی بیعت کر گھنو، یا اوں بندے دی جیڑھا وی حکم اقرار اوندا ہووے تو او من گھنو۔ بالکل وی کائنا۔ ایں ٹاپک they اتے امام حسین علیہ السلام نے کئی وی ڳالھ نہیں چھڑی، بلکہ ساکوں ہک سبق ݙے ڳئے، ٹھیک ہے نا۔ اوندے بعد ویور آندے پئے ہیں تھوڑا جیہاں مختلف ٹاپک they اتے، مختلف جیڑھے اڄ کل دے مقصد فتوے لڳدے پئن، ڳالھیں تھیاں پئن، کیا اے صحیح ہن، غلط ہن، انہیں دا کیا وجوہات ہن، تے اساں ایں شے کنے آگاہ کر چھوڑوں۔ ویور، سب کنے پہلی ڳالھ، سب کنے بیسٹ ڳالھ اے ہیوے، پہلے بیسٹ ڳالھ پہلے اے تھیندی پئی ہے، پہلے تاں مقصد ہے انہیں دا جواب ݙیوݨ ہے جیڑھے لوگ ڳالھیں کریندن، ولا اوندے بعد بیسٹ ڳالھ کریندے پئے ہیں۔ ویور، پہلے تاں اے ڳالھ ہے جو امام حسین علیہ السلام واقعہ کربلا دے وچ مظلوم ہن، ٹھیک ہے نا؟ چاہے اللہ تعالیٰ دی مدد آ سڳدی یا او نہ گھنݨ چاہندے ہن، مقصد ہے کیوں نہ گھنݨ چاہندے ہن؟ کیونکہ امام حسین علیہ السلام دے پیدا تھیوݨ کنے پہلے میرے خیال تے حضور پاک صلی اللہ علیہ وسلم دو جبرائیل علیہ السلام آئے ہن تے انہاں کوں آکھیا نے کہ بھئی اے تہاݙا نواسہ ہے رسول، اے تہاݙا نواسہ جیڑھا ہے نا، اے واقعہ کربلا دے وچ شہید تھیسن، ٹھیک ہے نا؟ یزید ایکوں مقصد ہے شہید کریسی۔ یزید ہر ہک دا اپݨا ناں، شجرہ، او نسب سارا انہیں اساں پڑھیا کائنی ہلے۔ مقصد ہے او ہی تہاکوں انشاءاللہ ضرور آگاہ کریسوں، ٹھیک ہے نا؟ تے ایں ٹاپک دے وچ ہک تہاکوں ݙسیندا پیاں، اے جیڑھا ٹاپک ہے نا، اوندے وچ امام حسین علیہ السلام مظلوم ہن، ٹھیک ہے نا؟ انہیں مدد کیوں نہیں منگی؟ انہیں اللہ تعالیٰ دے مقصد دین کوں اڳونہاں کرݨا، ودھاوݨا ہا نے، اور پوری انسانیت، امت مسلمہ دے واسطے ہک صبر دا مقصد مظاہرہ کرݨ دا ہک سمجھا ڳئن، حق تے ڈٹ کھڑݨ دے واسطے مقصد سارا کجھ سمجھا ڳئن۔ ہیں وجہ کنے امام حسین علیہ السلام نے کجھ نہیں کیتا، ٹھیک ہے نا؟ الحمدللہ امام حسین علیہ السلام او ہر او کجھ کر سڳدے جیڑھا انہیں دے مقصد ہے وس اچ ہا، لیکن اللہ دی رضا تے راضی ہن امام حسین علیہ السلام۔ تے لوگ ایندے وچ اے ڳالھیں کریندن کہ بھئی امام حسین علیہ السلام مظلوم کائنا ہن، امام حسین علیہ السلام شہید تھی ڳئن تے شہادت انہیں مقصد پا گھدی ہے۔ اساں وی منیندے ہیں شہادت انہیں پا گھدی ہے، لیکن ڳالھ آکھݨ دا مقصد اے ہے جو جیندے اتے ظلم تھیندا پیا ہووے ہمیشہ واسطے او مظلوم ہے، او چاہے کتھائیں وی ہے۔ تساں اے چیک کر گھنو فلسطین دے وچ ظلم دی انتہا ایویں ودھی کھڑی ہے جیویں کہ تساں ݙٹھی پئے وے آپ۔ مقصد ہے کوئی انہاں دے اتے رحم دلی والا معاملہ کائنی، کشے کائنی، بس ظلم ہی ظلم مقصد ہے انہاں دے اتے تھیندا پیا۔ او کیا ہن؟ مظلوم ہن۔ تے ایں حساب نال تہاکوں آہدا پیاں کہ بھئی لوگ ایں شے دے اتے فتویٰ لا ݙیندن کہ بھئی امام حسین علیہ السلام مظلوم کائنا ہن۔ امام حسین علیہ السلام صرف ساکوں سچ حق دے مقصد آواز چاوݨ واسطے، ہک ساݙے مقصد سبق ݙیوݨ واسطے اے کربلا دے وچ ڳئے ہن۔ جیویں کہ ویور، اے ڳالھ انہیں کوں مقصد جائز نہیں ݙینی، نہیں کرݨ دی، کیونکہ ویور، امام حسین علیہ السلام ہک تاں اللہ تعالیٰ دے دین دے مقصد واسطے ڳئے ہن کہ بھئی اللہ تعالیٰ دا دین اڳواں کرݨ ڳئے ہن، تے اوندے بعد امام حسین علیہ السلام مقصد سجدے دے وچ سر کٹا ݙتا نے، لیکن انہیں دی بیعت نہیں کیتی۔ ولا حضرت عباس نے بازو قلم کروا ݙتن، لیکن بیعت نہیں کیتی۔ ہݨ اوندے بعد ٻئے ٹاپک تے آنے تے جوں ہی مقصد ہے 10 محرم کوں امام حسین علیہ السلام تے انہیں دے مقصد ہے جیڑھے ساتھی ہن ٻئے، او سارے شہید تھی ڳئے۔ اوندے بعد بیبیاں کوں قید کیتا ڳئے تے ولا انہیں دے مقصد ہے انہیں کوں سفر کروایا ڳئے۔ پتہ نہیں کتنی ملکیں چوں بیبیاں مقصد ہے گزر کنے ڳئن، چادراں منگدیاں رہ ڳئن، چادر کہیں وی مقصد ہے نہیں ݙتی، کہیں وی ہک چادر نہیں ݙتی۔ کیا ولا اوندے بعد ٻیا ہک ٹاپک آندے جو امام حسین علیہ السلام دے جیڑھے مقصد ہے ٻال ہن، بچیاں وغیرہ سارے، انہیں دے کنے دے وچوں جیڑھیاں بالیاں ہوندین، کن دے وچ ہک مقصد ہے عورت ذات پیندی ہے، تے اوکوں ایویں مقصد ہے ایں قسم دا ایویں چھکیا ڳئے۔ اوں ٹائم مقصد ہے چھکیا جو ڳئے نا، اوں ٹائم نا مقصد ہے چھکیا جو ڳئے تے ولا خون و خون ہن، کن انہیں دے مقصد ہے خون کنے ایویں تردے کھڑے ہن۔ تے کیا اوں شے دے اتے ساݙا حق نہیں بݨدا رووݨ؟ اوں شے دے اتے مقصد ہے گریہ کرݨ ساݙا حق نہیں بݨدا؟ کیا ایندے اتے حضور پاک صلی اللہ علیہ وسلم منع فرمائے؟ بالکل وی کائنی منع فرمایا۔ اے صرف اڄ کل دے ڳالھیں ہن، بس ہر ہک اپݨی ڳالھ کریندن کہ بھئی اے ڳالھ ایں نہیں، ایں ڳالھ ہے۔ تے لہذا ایں شے کوں ایں نہ ݙٹھا ونڄے کہ بھئی امام حسین علیہ السلام صرف ساکوں ہک سبق ݙیوݨ ڳئے ہن، اے ظلم دے خلاف کھڑݨ دا۔ اے نہیں، تساں تھوڑے چنڳے مقصد ہے، تھوڑا پڑھو، آپ تاریخ کوں پڑھو، اسلام دی تاریخ کوں چاہو۔ مقصد ہے، ݙیکھو انہیں کوں کیا انہیں دے وچ ڳالھ کیتی ڳئی، کیا قصہ ہے، کیا مقصد ہے، ڳالھیں ہن۔ اے حال ویلا ویور، ٻیا وی تہاݙے نال حال ویلا شیئر کرینے۔ اس دے بعد ویور ٻیا ڳالھیں آ ویندن وے فتوے جاں تے محسوس بالکل نہیں کرݨا۔ ہک اے ٹاپک چھیڑیا ویندا پئے، چھیڑیا نہیں ویندا پیا، ہک اے پیار محبت اتحاد دے بارے میں متحد کریندا پیا ہر انسان کوں۔ ویور، جوں ہی محرم الحرام دا مہینہ مقصد ہے قریب آندے تے ٻہہ ونڄو تھوڑے، تہاکوں ولا آگاہی چنڳی مل ویسی، سکون نال ٻیٹھے ہوسو۔ تے ویور، جیویں ہی محرم الحرام دا مہینہ سٹارٹ تھیندے تے لوگ ڳالھیں کرݨ پئے ویندن۔ اے جیڑھے مقصد ہے شیعہ حضرات ہن، سارے بھرا ہن، تے انہیں دے سبیل دا پاݨی پیوݨ حرام ہے۔ انہیں دے جیڑھا نا، انہیں دے نا مقصد ہے کالے کپڑے پاوݨ حرام تھی ویندے۔ او جیڑھا ذوالجناح گھوڑا نکلیندن، او سی، اے غلط کم ہے۔ مطلب ٻئے چیزاں ہی مقصد ہے ایڈ تھی ونڄن، ساکوں جیڑھا پتہ کائنی۔ تے ایویں ایویں جیڑھے ڳالھیں کیتی پئن، ماتم حرام ہے۔ تے یار، ہک شے کوں اساں مد نظر رکھوں، او اپݨے ہک فرقہ واریت، انہیں دی اپݨی ہک سوچ یا مقصد ہے، چاہے او جݙو پڑھی لکھی جݙو ودن، ٹھیک ہے نا، او کم کریندن، اساں تاں نہیں سے کریندے۔ جیڑھا کجھ کریندن، انہیں کوں کرݨ ݙیو، انہیں کوں اپݨے حال تے چھوڑ ݙیو، ٹھیک ہے نا۔ اساں ہک مسلمان ہووݨ دی حد توݨی، ٹھیک ہے نا، اساں انہیں نال پیار محبت اخلاق نال رہ ونڄوں، ٹھیک ہے نا۔ اے نہیں لازمی جو سبیل لئی پئن اساں پیتی ونڄوں یا نہ، او ہݨ تہاݙے ساݙے دے اتے ڈیپینڈ کریندے کہ بھئی پیوں نہ پیوں، ٹھیک ہے نا۔ ہک اچھی سوچ رکھی، کیونکہ او وی کلمہ گو ہیں، او وی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے نے، ٹھیک ہے نا، جیویں اساں پڑھنے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے ایں حساب نال ویور تھوڑے جیہاں اساں اچھے اخلاق نال، اچھے برتاؤ نال انہیں نال پیش آسوں، تے او وی ساکوں سمجھسن، اساں وی انہیں کوں سمجھسوں۔ تے باقی انشاءاللہ تساں ضرور ݙساوݨے، ضرور کمنٹ کرݨے ساݙی ویڈیو دے وچ، تہاکوں ساݙی ویڈیو اڄ دی کیویں لڳی ہے محرم الحرام دے حوالے دے نال۔ باقاعدہ اڄ دا ولاگ اتھے کٹ کریندے پئے۔ کل دے ولاگ اچ آندے پئے، لو تھی ڳیا سب دوستیں کوں۔ جیڑھا بھرا ساݙے یوٹیوب چینل تے ٻیٹھے تے حالی تک سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی بھرا سبسکرائب کر گھن، بیل آئیکن ضرور دبیسیں۔ باقی لو تھی۔